ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ کیا حال ہے جی؟ سارے ٹھیک ٹھاک ہو؟ امید کرنے آں کہ سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ تعالیٰ خوش رکھن سارے ہی تے اپنے حفظ و ایمان وچ رکھن۔ اج کافی دیہاڑیاں بعد مڑی ویڈیو بنائی، اساں وی بزی رہے ہاں۔ تے اس دی بعد، اس دی پہلے ایک ویڈیو لائی سی اساں، سیسہ انٹی جگہ نا ناں سی، ٹھیک ہے۔ اتھے بھائی یاسر سے، اے نال بیٹھے ہوئے سن سارے، جیہڑے جیہڑے بندے او ویڈیو تکی انہاں سارے پتہ ہوسی۔ تے انہاں نے حالات بڑے خراب سے، ٹھیک ہے۔ انہاں نی ویڈیو لائی سی اساں، تے اللہ نے فضل و کرم نال، اس اللہ تعالیٰ نی مہربانی نال، کافی بندیاں جیہڑا نا اساں نی ہیلپ کیتی، تے بڑی جلدی ہیلپ ہوئی، اساں نی وی عزت رہی، انہاں نی وی عزت رہی، ٹھیک ہے۔ تے اللہ تعالیٰ انہاں بندیاں کی بہوں دین، جنہاں بندیاں ہیلپ کیتی۔ تے اللہ نے فضل و کرم نال انہاں نے مکانے نا سسٹم ہی ہوئی گیا، لنٹر ہی پی گیا۔ اس دی بعد پانی کونی اس نے، پانی نی مشین وی لگی ہوئی باہر، بس او وی انشاءاللہ جلدی جیہڑا نا سسٹم ہوئی جاسی۔ ہور وی جیہڑا سارا سسٹم ہے ہوئی گیا۔ تے بھائی یاسر کولوں وی پچھنے آں کہ کس طرح نظام سارا ہویا تے کیا کچھ تساں بانا چاہنے ہو۔ اے وی چلو انہاں بندیاں ساریاں نا شکریہ ادا کرسن، جنہاں جنہاں بندیاں ہیلپ کیتی، ٹھیک ہے۔ ایک ایک نا بندے نا ناں تے نہ اساں گھنی سکنے، تے اگر ناں گھناں تے پھر چنگا نہیں لگنا۔ انہاں بندیاں وی میں نے کیتا وا کہ ناں نہیں گھننا کسے نا۔ تے اے آپوں ہی جیہڑا نا شکریہ ادا کرسن تے او سارے بندے تکی کرسن۔ دسنے نا مین مقصد یہ ہے کہ اس نے وچ اے نہیں کہ کوئی اساں نی، دساں تساں تے بہت بڑی گل ہوسی۔ دسنے نا مین مقصد یہ ہے کہ چلو جنہاں جنہاں بندیاں ہیلپ کیتی، انہاں ساریاں کی نظر آئی جاسی کہ واقعہ اساں ہیلپ کیتی جیہڑی، تے اس نا جیہڑا نا صلہ لبھا، مکان سارے بنی گئے۔ تے اساں نے جیہڑے پیسے ن او نیکی نے کمے پر لگی گئے، ٹھیک ہے۔ تے بھائی یاسر نال ہن جی، سارے کی ماڑی طرفوں السلام علیکم۔ تے بہوں بہوں سارے نی مہربانی اور شکریہ ادا کری سکنا، ماڑے کول الفاظ کونی جے میں بیان کراں۔ تے تساں سارے ماڑی ہیلپ کیتی ہے، تے ماڑے انگس نے سا، تے میں معذور محتاج بندہ ساں، تے ماڑے سرا چھت دتا نے، تے ماڑا پانی نے لگی مشین، پانی نکلنا پیا۔ تے میں سارے بندے نے بہت بہت شکر گزار ہاں جنہاں جنہاں ہیلپ کیتی۔ تے اللہ نے ذات انہاں نی نیکی قبول فرمایا۔ میں غریب جا مسکین جا بندہ، میں کسے کوئی نہ دے سکنا، لیکن یہ ہے کہ ماڑی دعا ضرور کرساں ماڑے بچیاں سمیت کہ اللہ نے ذات انہاں نی نیکی قبول کرے۔ تے ساڑی انشاءاللہ جی جو اساں جیساں چھتا تلے رہساں، چھاواں رہساں، ساریاں دے کی دعا کرساں اور سارے ثواب لبھے۔ تے سارے بھراواں نا بہت بہت مہربانی، شکریہ۔ الحمدللہ بھائی دیپ جیڑا ساڑا وسیلہ بنتے تے اساں کی بندیاں آہستہ آہستہ اے کم شروع کرتا، اللہ نے سلے اللہ یاد کری کم شروع کیتا۔ تے سارے بھیناں بھراواں تساں ہیلپ کیتی۔ تے ماڑے سرا چھت بہی گیا تے اللہ کرے ماڑا پانی نکلنا پیا۔ تے بہت بہت مہربانی تے بہت شکریہ۔ تے انشاءاللہ جیساں وچ ساریاں دے دعائیں کرساں اور ساریاں نے شکر گزار رہساں۔ تے سارے بھراواں نی اساں اے نوازش ہی بہت بڑی۔ اور ایسے یعنی کہ الفاظ کے بیان نہ کر سکنا کہ مکی راتی نہیں کھائی تے صبح نا آسرا نہیں سا۔ تے کچھ دیہاڑے بھکھے بھی رہے ہاں تے اللہ نے ذات اج اسیں ٹائم دتا کہ کئیاں بھراواں اسیں سودا پترا بھی دتا، نظام بھی لڑا سا، مکی کوئی پریشانی نہیں ہون دتی۔ الحمدللہ تے انہاں کی اللہ صحت اور زندگی اور تندرستی دے، جڑے بیمار ہیں اللہ تعالیٰ انہاں کی ٹھیک کرے۔ تے انشاءاللہ ماڑی ساریاں تے دعا ہے کہ اللہ نے ذات اور انہاں نے برکت دی بات، اللہ نیکی نے کمے انہاں کی اور توفیق دے۔ آمین۔ تے بہت بہت بھراواں نا شکریہ۔ اچھا جی، کئیاں بندیاں جیڑا نا اساں کی آخیا سی کہ بچے جیڑے نے انہاں نے نکے، او سکول وی سٹارٹ کرن، تے الحمدللہ اللہ تعالیٰ نے فضل و کرم نال نکے بھائی یاسر تساں نے جانے سکول؟ جی۔ سکول وی جانے پے، اس دی بعد کتاباں والا نظام، جی، او وی، ہاں، کتاباں وی ہوئی گیاں، ٹھیک ہے۔ تے اور سارا سودا پترا سی جیڑا گھرے نا کھانے پینے واسطے سامان، او وی سارا الحمدللہ ہوئی گیا۔ تے نال ہن کم وی کرنے بھائی یاسر، رکشے، جی، رکشہ چلانے ہن۔ رکشہ تے نال جیڑا نا نظام چلنا پیا، ٹھیک ہے۔ تے اساں تساں ساریاں نا ایک واری ساریاں نا بہت زیادہ شکریہ ادا کرنے آں کہ جیڑا کچھ ہویا، اے تساں ساریاں نی وجہ سی، بھیناں بھراواں نی وجہ سی ہویا، ٹھیک ہے۔ نہیں تے اساں کول کیا سی، اساں کیا دی سکنے سی؟ اساں ایہہ ہی ہے کہ ویڈیو بنائی تے تساں تک پہنچائی سکنے سی، تساں تکیا تے تساں نی وجہ سی اج اے سارا کچھ ہویا، ٹھیک ہے۔ ہن تساں کی مکان جیڑا سارا آ، اس نا جیڑا چھت پیا، او سارا کچھ دساں نال ہے، نال جیڑی پانی آلی مشین لگی ہوئی، او وی تساں کی چیک کرانے آں، ٹھیک ہے۔ آئی جاؤ جی۔ یہ چار سے لازمی۔ یہ جیڑی ساری جگہ ہی ہے جی، اس نے اچھا تو ٹھیک ہے، برانڈا اگے ہن نواں بنوایا، برانڈا تو ہے ہی کوئی سی، ظاہر ہے جس جس بندے تکیا اسی پتہ۔ اس کے بعد انہاں مکاناں پر جیڑا نا، یہ بھی چھت شت بالکل کونی سی، ٹھیک ہے۔ تے اللہ نے فضل و کرم نال سارا سسٹم ہوئی گیا۔ یہ باتھ روم نے، ٹھیک ہے، اس نے پر ہی ہوئی گیا سارا نظام۔ اس کے بعد اے ہال ہے جتھے اساں پہلے تے رہے تے بیٹھے سے، اس نے پر چادراں پیاں سیاں، ٹھیک ہے۔ اے وی تکو ماشاءاللہ، اس نے پر چھت پی گیا تے سارا نظام جیہڑا نا اس نا وی ہوئی گیا۔ اس کے بعد اے نال سٹور ہے۔ ہاں، سٹور۔ ٹھیک، اس نے پر سارا لنٹر ہوئی گیا، سارا نظام جیہڑا نا ٹھیک ہوئی گیا، ٹھیک۔ ٹھیک ہے، اے انہاں نے نکے بچے نا، اے سکول مڑی سٹارٹ کیتا نے۔ تے ہوئی گیا نظام۔ اتھے پہلے تے رہے سی، اتھے کچن سی، روٹی شوٹی اتھا پکانے سے، ٹھیک ہے۔ اس جیہڑا کمرہ ہے، اس نے پوری چھت شت ہونی سی، ٹھیک۔ اس دی بعد ہن تساں کی دسنے آں جیہڑی پانیاں نی مشین لگی ہوئی، پانیاں نا کم وی سٹارٹ ہے انہاں نا۔ اے تک جی، پانی نا کم سٹارٹ ہے۔ اللہ کرم تے چلو۔ الحمدللہ جی، اے سارے بھیناں بھراواں نی مدد نال ہی اے ہویا، نی تیاں اک بندہ تاں کوئی نہیں سی کری سکنا۔ تے چلو اے آ کہ ساریاں بندیاں نی مدد نال بڑا اچھا انہاں نا جیہڑا نا نظام ہوئی گیا، ٹھیک ہے۔ اپر وی جائی تساں ہن لنٹر چیک کرانے آں کہ ماشاءاللہ جی، اے لنٹر انہاں نا پی گیا سارا، پی گیا نظام۔